جنهن کي نصيب نه ٿيو. ماري ڪنيو. اهي چوٽيء جا لفظ اٿم. امي عائشه چيو، جڏهن منهنجي سهڻي نبيء سان نڪاح ٿو ٿئي، ستن سالن جي عمر، ان ۾ نڪاح جو نون سالن ۾ رخصتي ٿي. جبريل پٽ جي رومال ۾ تصوير ويڙهي آيو. امي عائشه جي نبي سائين کي چيائين، ٿورن ڏينهن کان پوء ابوبڪر صديق جي نياڻي توهان جي نڪاح ۾ ايندي. سبحان الله ڊري آ دعا گهران. هيڏي منزل ڪري شڪارپور ضلعي کان توهان جي محبت ۾ آيو آهيان. ڏاڍيان چئو سبحان الله. فرمائي هلي آ گورل هلي آ. الله ڇا چئين ته ٻئي نمبر ۾ مان محمد مصطفيٰ کي ڪنواري مليم. سبحان الله چئو. واه ري واه اچ هيڏو ڦري آ. هي پراڻو دوست آ پر مهل تي نه ايندو آ اڄ الائي ڪيئن آيو آ. ويهه ويهه. ڏاڍيان چئو سبحان الله. امي عائشه چيو ته جڏهن منهنجي بستري جو وارو هوندو هو وحي ايندو هو. ۽ چوٿين نمبر ۾ ماکي نبي سائين هڪڙي ڏينهن چيو صديقه هي جبريل آيو آ توکي سلام ٿو ڪري. ڇا ٿو سمجهين؟ ٻئي جهان انهن جا تباهه هن جيڪي امڙ جي گلا ڪن. جزاڪم الله. هڪڙي امڙ اوهان کي ادي ٻڌائي، سئوٽ، چاچي، ناني، ڏاڏي، هيء اها امان جيڪا رب جي قرآن ٻڌائي، النبي اوليٰ بالمؤمنين من انفسهم وازواجه امهاتهم. نبيء جون گهر واريون چئو مؤمنن جون مائرن، امڙ جي گلا چئو حرامي ٻار ڪندو آ، هيء اها اما جنهن جي رب قرآن ۾ تعريف ڪئي آ. سبحان الله. چار ڏينهن ٿي حياتي. ٻڌي وٺ قرآن. امي عائشه چيو، محمد مصطفيٰ کي الله حجرو جيڪو منهنجو هو، سائين جن منهنجي هنج ۾ آرامي آ. دنيا جي جهان کي ڇڏين ٿا. اڄ مصطفيٰ جو روضو اٻاوڙي وارو هيڏي ته تڪجانء. اما عائشه جو حجرو اهو محمد مصطفيٰ جو روضو آ. جادي رات ڏينهن چئو رحمت the وسي. سبحان الله چئو. رحمت the وسي. الله نبي سائين فرمايو.